السلام علیکم سنگت، اڄ دا میݙا سفر ہیڈ علی پور دی طرف ہے۔ اڄ میں ڄل کے تہاکوں ہیڈ علی پور دے ٻہوں ہی پیارے نظارے ݙکھیساں۔ اے تہاکوں بگ نظر آندے پئے ہوسن، تہاݙے سامݨے اے بگ ہن جیڑھے اپݨا بسیرا کیتی ٻیٹھن۔ اتے پھسیا جو کھڑے کیڑے ونڄے۔ اے تاں پورا بݨیا کھڑا۔ اے سڑک بݨدی پئی ہے، سڑک بݨݨ دی وجہ توں کجھ تھوڑی دشواری تھی پئی ہے، اے جام لڳ ڳئے، لیکن ایندے نال ہݨ سبزی منڈی وی نویں لڳ ڳئی ہے تے حق تے اے جام لڳیا کھڑے، عوام ہݨ نکلݨ دی کوشش کریندی پئی ہے۔ اے جیویں ہی ختم تھیسی، اساں اپݨا سفر اڳوں تے جاری رکھسوں۔ مٹھا پیارا تے سوہݨا شہر ظاہر پیر چوک۔ اساں ظاہر پیر چوک کراس کریندے پئے سے، کے ایل پی تے روانہ تھی ڳئے سے تے اسیݙا سفر اڳی تے جاری ہے۔ انشاءاللہ اساں کجھ دیر تک، کجھ گھنٹے تک ہیڈ پنج نند تے پڄ ویسوں۔ دوستو، اساں ہݨ خان بیلہ پڄ ڳئے سے۔ بیلہ تے اساں ہݨ جتوئی مسجد ویندے پئے سے، اوچ شریف ویندے پئے سے زیارت کرݨ۔ تہاکوں میں خان بیلے دا منظر ݙکھلاواں۔ ماشاءاللہ، خان بیلہ وی ٻہوں ہی پیارا شہر ہے۔ اے ضلع رحیم یار دے وچ ٻہوں ہی اچھا تے ٻہوں ہی خوبصورت شہر ہے، جیڑھا اپݨا ظاہر پیر توں بعد فتح پور، فتح پور توں بعد اندر آندے خان بیلہ۔ اے خان بیلہ ٻہوں ہی پیارا شہر ہے۔ لاؤ ایسے مارا شل ہا انہیں کو۔ لاؤ نے۔ اے دوستو، ݙیکھ گھنو، اے للو والی موری ہے۔ اے کراس کر تے اساں ویندے پئے ہݨ علی پور والی سائیڈ تے۔ اتھے ݙو سڑکاں نکلدن، ہک اوچ شریف تے ویندی ہے، ٻی سدھی علی پور تے ویندی ہے۔ اے ݙیکھ گھنو، اے للو والی موری تے نہر ݙیکھ گھنو۔ للو والی موری دوستو جیویں کراس کریسوں، اڳوں سامݨے والی جیڑھی سڑک ہے، اے سامݨے ہیڈ پنج نند تے ویندی پئی ہے۔ تے جیڑھی اے نال پلی ہے، اے تہاکوں نظر آندی پئی ہوسی، اے اوچ شریف تے ویندی ہے، لیکن اساں پہلے ہیڈ پنج نند تے ویندے پئے ہوں۔ سی پیک کراس کریندے پیوں، سی پیک کراس کرݨی چاہیدی کیونکہ ہیڈ پنج نند تے ونڄݨ کیتے سی پیک کراس کریسوں، جیویں تھوڑے فاصلے تے ہیڈ پنج نند تے۔ اساں سفر کرݨ دے بعد فائنلی ہݨ ہیڈ پنج نند تے پڄ ڳئے سے۔ اساں اتھ پڄ کے تھوڑا جیہا منہ ہتھ دھویندے ہیں، فریش تھیندے ہیں، ولا ونڄ کے اساں تہاکوں ہیڈ پنج نند دا وزٹ کرویندے ہیں۔ دوستو، ہیڈ پنج نند تے پاݨی دی وجہ کنوں ہوا ٻہوں ہی شدید تیز ہے۔ ݙیکھ گھنو، کپڑے والیں کوں ہوش کائنی، ٻہوں ہی تیز ہوا ہے۔ درے فی الحال بند تھئے پئن کیونکہ پاݨی دی قلت ہے، پچھوں پاݨی کائنی پیا آندا تے درے فی الحال بند کیتی کھڑن، پاݨی اڳی تے کائنی ویندا پیا۔ جیویں پاݨی آ ویندے درے کھول ݙیندن، لیکن حالی اے ݙو ترے درے کھلے پئن، باقی بند ہن۔ کر وے نامرادا۔ دوستو، امید کرینداں کہ اڄ دا سرائیکی ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر پسند آیا ہووے تاں مہربانی کر تے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تے بیل آئیکن کوں دبا ݙیو۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔